أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلى الله على النبي الأمي وآله صلى الله عليه وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا سيدي يا رسول الله. تمام حاضرين وناظرين محفل کو میری جانب سے السلام عليكم ورحمة الله وبركاته. آئیے آقا جانے جانا صلی اللہ تعالیٰ علیہ بارک وسلم کی بارگاہ میں حدیث درود السلام پیش کیجئے، باواز بلند پڑھ لیجئے. صلی اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ. آسمان خان، زمین خان، زمانہ مہمان، صاحب خان لقب کس کا تیرا، تیرا صاحب خان لقب کس کا ہے تیرا، تیرا تیری سرکار، سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے، جو میرا غوث ہے واللہ، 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 جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا. آوازیں بلند پڑھ لیجئے. صلی اللہ علیکہ یا رسول اللہ، وسلم علیکہ یا حبیب اللہ.